سلام كبرات تخاتات ليلو تي في كما يوعلكم كما حديركم سلام حديركم كتكونوا سلام وعلكم كتكونوا تسفاي قبر عالم كفلفل بزي نحنا زلنايو مشيت كوين له بزنا عدنا خبابيتات كا خوميل كان اوروبا بيا صدق إساتة السالة مالتي سو كما حديركم كما يوعلكم تمليسنا مصيناكم علينا خبرات تخاتلتي ليلو تي في توساخ حجي زلخ مدب بزعبا زي لومي يتكبروا ጠቅላይ ሚኒስተር አብይ አህመድ የኢትዮጵያ ጠቅላይ ሚኒስተር ቀዳማይ ሚኒስተር አብይ አህመድ ተዛረቦ ፓርላማ ተወከልት ህዝቢ ተዛረቦን ቆሙን እተዘቀጸል ዘሎ ኩናት ናይ ትግራይ ሓደገኛ ኩናት በቃ ሓደገኛ ሎማ ኣብ ትግራይ ከምቲ ንጉሆውን ዝበልክዎ ደጊመውን ዝበልክዎ ክብለውን ዝቆነኹን ንብለውን ዘለና ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ኣብ ትግራይ ሲ ولا حدا سبيخ موت زي قبوكم انكوان بخوينات سي دحرو على بريتوريا مالتي اب تግራይ انكوان بخوينات بحمام اب تግራይ سب كموت اي قبون بفلاي بحصرة مدهانيت بسان اخل حكمنا قال ما زبلتات زبلو نغرات سب كموت اي قبون አንቱም ሰባት ኣብ ትግራይ ኮ ኩሉ ነገር ዕቡጥ ኮይኑ ህዝቢ ትግራይ ወና ሓድሕዱ ኣብ ጸገም ስለ ዘሎ እምበር ኣብ ትግራይ ኮ ብጀካ ዝኹይናት እዚ ካብቲ ኹይናት ዝተረፉ ኣካላት ኮ መዓልታው ክሞት እዮም ጸኒሖም ኣብ ርእሶም ስኮጀታት ሓጻውን መሊኡ ኣብ ኣካላቶም ኣብ መዓናጦም መዓት ሞት ኮ እዩ ዘሎ ትግራይ ኩይናት ኮ ኣብ ትሽዑ መዓልቲ ጥራይ ዝወስድና መሰለና እምበር ብድሕሪኡ ዝገድፎ በሰላታት بدحرو زغدفو سقاي بدحرو زلو موت بدحرو زمص مچخخان نعيط عمني اب تግራይ رينا زين فلت اب تግራይ نفلت نحنا تسديدنا شعبيا غواينا شعبيا هديمنا شعبيا سرنا فتحنا وش تعدي هديمنا قديفنايو انت تግራይ مساعتناكو اب تግራይ تي عينت مكببار تي عينت بهلي كما يزبله بهلي كما يزبله ورجه حزبي حد حدو زفاقر زكبابر مسلو زرغاغصه بقى كال حزبينا كورينا اتا ابوشت ايرتران فلطو حزبنان مستسددنا زرعنا يحزبنان يگرمكو حزب تግራይ حزبناي او صرحنا ديموك بقى تግራይ انتو شعبيا زي اتوانيرو تግራይ انتو اب كوينات زي تساتف نيرا نحنا كم حبرتسب صباح نغو نشعبيا مسألنا عبد حرم إلي شعبيا إنها نصو حبرتسب واقع أي مخفلنا نيرو مخنياتو حدا قلنا كبرتاتو زحلو حبرتسب نيرناي لو ممكن كلتيو بيمانن بتسقامن زل حبرتسب سي كبرتاتو تهاريمو شكان حبرتسب تسريحو بشعبيان بهو واحد صباح نقول إنها نصات إيرترا كبيد واقع خفلناي سو شعبيان هو واحد ازي ام جيرم اب تግራይ اب تግራይ بتعمي زحفر ناي وردت يفصم على حجه اب مرحته واحد تاز نبرتني اشتي كبري طعي غير اخت بتن تاز نبرتني اشتي مسل طعي غير اخت السان اتز نبرن اشتي رفتان سلامن طعي غير صلامن كويناتن كخون هوحات يا يگرم بزح صيقታት كتفصم نري علينا ማለት حسابو حجي زلو خينات كو يحفر كوي ابز شو تشعات معالت زقصره كوينات كندي سب هيوتو سينلو كندي تمازابيلو نمنتاي كوينات زكايد من سي تግራይሲ تمالي كم تقول غزي نغلصو تمالي زخفل كاي مسوعتي وي تمالي زخفل كاي اكاله مغداتي وي تمالي استغادل كاي فتاني قدلي امارات سي انكا اب غزاخا خوفلكا تصنيحكاون انت هاديم كان اب بقى خبز خونه بوتا اب ترخب كالو شعبيان فانون بهيوت كان هالخا ويناب قلاي اتوخا وي بدحريت نايكسات كاي حردوخا وي كا بهيوت كان هالخا سعرن حسرن اكيبم
مستنفاس كان هالخا يقاصلو خا مالت إذا سرحنا شعبيا ناي فانون تمال رينا يعني لو مجن كابتن أي تمالز جدد ناي شعبيا ناي فانون أبتقرأي هو واحد فتصم الله حاونا حاوت الدامية مالا زقرم إذا كنا حفرت ناي وردت كساب كندي حبرة سب ناي تقرأي بهو واحد تناعقن حزب تقرأي هو واحد زيناتو مخانان ترقاقيت أولو مدرخ إذا خوينات زي بفلاي زناي حج خوينات نهزب تقرأي كم هزبي كتنو تيخلي ناتو تخوينات تجميرو تعيقير تجميرو أبي أحمد زوصو نايلوم مجلس تداريهم أبتناي قدم خوينات زهبوز نبرة حبريتان توكلت هزبي أبارلاما زهبوز نبرة حبريتات تريهم أبنو سوكف زهبوز نبرة مجلس إتات خوينات يكايد نيري دبداب قبر نيري شو شعبيان هو حاتن كا بقى صعوق وتهدراو منقسقاس أما أخل تقراي أما أخل هزب تقراي يكايدو لويا سلازي دوران زعاتقون عكاس كلاشن ناي ساحلن ددبيتن زعاتقون أمونغو ميزلو خوينات حج سلازي زا دوران زيا لومي أبي أحمد دوران سي نزتأكبه بزح زلو سراويت عبد الرعات مكاين استسقله ويونا بستفالالي أكب أب حدا تقرارا بالدفاع زركب أطوارات زركبولو نخومي أتقم تي نايدرون متقعتسي نخومي نو قن أبي أحمد شقر يقولون ولا أنا حدا وتهدر حانت ناي تتوقاسيت كابدورن تشدو لي خي شقرنا يطوار يقول سلازي لومي كابنا يتمالخ قددي كم زبلكم زلو خي نحدا وتهدر سي حانتي تتوقاسيت نايدرون كسدو لي خي دحر لومي كلن هوحاتن بهلاويان جنرالاتان سراويت زوافرولون بوتاتات بمولن أب عين درون آتين نوغو قليسو يا أبي أحمد تايلو مسيركم كلن نكايدن زنبرنا دبدابات بمصنعتي درون كيدا وين بايلت اتوبوتا منقسقاس ناي هوحات يكون شعبيا اندحر دقا كم زلوه ترغاغيصو اطوارات كل منقسقاساتنا اطوارات اندحر دقا كم زلوه ترغاغيصو اندحر دقا بسند ملكع قريبو فريمنا كهرم نقبر نيرنا ناي ابز شديشه شوعه معلته ስለዚህ ኣብ ልዕሊ ህዝቢ ኣብ ልዕሊ ሰብ ኣብ ልዕሊ ገለመለ ደብዳብ ተፈጺሙ ኢልኩም ዋየይ ትበሉ ንሕና ኣብ ልዕሊ ኣጽዋራት ናይ ሻዕብያን ህወሓትን ኣብ ልዕሊ ምንቅስቃስ ሰራዊት ናይ ሻዕብያን ናይ ህወሓትና ብመጽናዕቲ ብጭብጢ ብምርግጋጽ ስጉምቲ ናይ ድሮን ክንወስድ ቀኒና እዩ ተወድያ ስለዚህ ህዝቢ ትግራይ ካብ ምንቅስቃሳት ናይ ሻዕብያን ህወሓትን ኣጽዋራት ዝጻዓና መካይን ይኹን ወይ ከዓ ሓለፍቲ ዝሓዛ ፓትሮላትን ላንድ ክሩዘራትን ይኹን ምንቅስቃስካ ክትቁጥብን የማን ጸጋምካ ከተስተውዕልን ይግባእካ ካብ ኤርትራ ናብ ትግራይ ዘሎ መስመራት ብሙሉኡ ኣብ ዓይኒ ድሮን ብሙሉኡ በዚያ ሰንተኽ ትብል የላ شعبيان سي واج بلازل زل سددت اطوار همخ مساكين سراويت او يلكم له ابتا مكينه اطوار صعانت ناي شعبياسي او تستالو مستم ناي هوحات اطوار زقبلو زرخا خبالو اوبريتر الو غلا كباب شوعه شمنت سبالو ناي قدنا ابتا مكينه اطوار صعانت ناي شعبيا اما علت خلت تغزي ወይ ሰለስተ ግዜ ደብዳብ ድሮን ክገብር ቀኒ እዩ አቢ አሕመድ ኣብ ልዕልና ሻዕብያ ምንቅስቃሳት ሕሰቡ ኣብ 9 ኣብ 8 ኣብ 7 መዓልትሲ መዓልታዊ 10 ኤርትራውያን ካብ ናይ ኤርትራ አራዊት ሰራዊት ህይወት ክስእን ቀኒሎ ማለት ንምንታይ ስለምንታይ
መንእሰይ ኤርትራ ከዓ ኣብ ዘይምልከቶ መዋዕሉ በቃ ኣብ ዘይምልከቶ ኮይናት ክጸንት እንታይ ከም ንገብር ብምንታይ ከም ንፈትሖ ጨኒቁና ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብ ትግራይ ግን ብልጭ ኣሎ እዩ ኣብ ትግራይ ነዚ ናይ ህወሓት ኩናት ተሓሲምካሲ ንዑ ተቃዊምካ ነብስኻ ናብ ክትዕቁበሉ ትኽእል ቦታ ኣለካ እዩ መኸዲ ክትከደሉ ክትድሕነሉ ትኽእል ነቲ ኩናት ተቃዊምካ ናብ ሓራ መሬት ትኸይድ ናብ ካልእ ቦታታት ትኸይድ እንኮስ ናብ ስድራ ቤትካ ጥራሕ ኣይትኸይድ እምበር ናብኣ ትኸይድካ ሻዕብያት ኣብ ዓድና ዝገብራ ኣብ ኤርትራ ዝገብራ ሲስተም ኣብ ትግራይ ኣግዒዝዋን ኣብ ትግራይ ቀይርዋን ስለ ዘሎ እናቐጥቀጠ ኣብ ቅድሚ ሰበይትኻን ኣብ ቅድሚ ደቅኻን ደቂ ዓድኻን ስድራ ቤትካን ኮንክሪት ኣሲሩ እናቐጥቀጠ እዩ ካብ ቤትካ ከውፃካ ስለዚ እዚ ናይ ውርደት እዩ ስድራ ቤትካ እንታይ ዓይነት ስቃይ የሕልፉ ደቅኻ ኣብ ቅድሚ ዓይኖም እዚ ኩሉ ተታሒዙ ያ ይገርም حسبوا ስለዚ ትግራይ ሕማቕ ረኺባ ዘላ እዚ ናይ ሎም መግለጽ ናይ አብይ አሕመድ ከዓ ናብኡ ክንመጽእ ብቐሊል ዝረአ ኣይኮነን ንሻዕብያ ክህሮሙ እዮም ክሃርሞም ምዃኑ በቃ ብጭብጢ ሎማዓንተ ኣቐሪብሎ ሻዕብያ እኮ ምሳና እናሃለዎ ኣብ ትግራይ ዝፈጸሞ በደላት እኮ ዓቕመ ሲኢና ተማናኒሁ ስለ ዝነበረ ዓቕምና በቲ ናብ ሶማል በቲ ናብ ገለ ኩሉ ፋሕ ብትን ኢሉ ስለ ዝነበረ ምስኡ ከዓ ከም ብሓድሽ ክንዋጋእን ክንኮራረፍን ስለ ዘይንደሊ ዓቕሚ ስለ ዝሓፀረና ስቕ ኢልና እምበር ምሳና ከሎ ኣብ ትግራይ ዝፈጸሞ ግፍዕ እኮ ዋ እሕፊርና የሕፍር እኳ እዩ ህዝብና እናተቐጥቀጠ ስቕ ኢልና ርኢናዮ ንብረቱ እናተዘርፈ ስቕ ኢልና ርኢናዮ ትካላቱ እናዓነወ ስቕ ኢልና ርኢናዮ ነዚ ኩሉ ዝገበረ ሻዕብያ ኢሉ አብይ አሕመድ بقلص تزاريو سلازي حنو اخفدي حج مجمريا كل انت من قسقاساتنا شعبيا بعين الدرن بقى خمزي اغيرو اب بدقيق كمزي حالفو يغيروم زنو زخونه سنتخت بلينا يا بزح من قسقاساتنا شعبيا لو اب تግራይ مبزحتيو باغار كسابت دوب قلمله ويونا قدمو زعاتو من قسقاسات كومتات يو قاليون يچبطي قاليون دحانسكه إلو شلل زبلو لأبي أحمد مخنياتو نابزو وصو سلا زي بلوم اتا اقداس حدقنيا اصوارات كاب إرترا تصعين تግራይ كأتو خلو قن محلف زبهالي بلو ركوع خبلو اللي يغني سلازي حجي خاا نهزب عالمن نهزب إثيوبيان نخلو حبريتا هيبلو تكبارات شعبيا اب تግራይ ون زفصمو زلو قال أكلات وحات بشعبيا وعيلهم يحاضر له إيلو له لازم انتاي تقبر مخانو فلوتي نحنا بسنك قيح بحرم الشعبيا يتخارفنا له كابو قرم مملاسن كاب اب تግራይ ዝግበር ዝነበረ ፀይቅታትና ሻዕብያ አደብ ግበሩ ካብ ምባል ዝጀመርናሉን ካብኡ ይጽል ዝጅምር ይዝብል አብይ አሕመድ ብርግጽ ካኹም ምዃኑ ንገልጽ ነርና ኢና ብዛዕባ ባሕር ዝመስለኩም ብዙሓት ኣለኹም ግን ኣብን ኢሳያስን ብዛዕባ ኩናት ናይ ትግራይ ስምምዕ ፕሪቶሪያ ዝምልከት ገለመለ ኣብዚኦም ተኸራሪፎም በዚኦም ናብ ኩናት ከምርሑ ሻዕብያ ንፋኖ ሒዙ አንጻር አብይ بديحلو خان هو حد حيزو أنصار عبز وفر زلو زيادة تعليماتن زيادة مزيا عريخة تخليفة كاب زبليو إلناكم هنا زعبا بحرنا يتمالي بحر خام بأس يوم يكون إساس بزعبا بحري من ما يمثلون بزعباتي عبيت ربحاتاتو بزعبا نسو مخلافو بزعبيو حنو أقفدي إساس انت تقيمو بقى سلس تقيملون حزب ኤርትራ እኮ ኢሳያስ ዓዲ አልቦ ጌርና ዓድና ሃለውና ዓዲ አልቦ ሃገርና ሃለውና ሃገር አልቦ ተቀይምልና በቃ ንህዝብ ኤርትራ ከም ሕሱም ኢሳያስ ተቀይምሉ ኢሳያስ ተቀየመላ ከዓ በቃ በረኻ ክገብራና ይግድ ንአቢ በቃ ክመውት ክቅተል ገለመለ ዘይኮነስ በቃ ቢዱ ክሕዞ ይደሊ ንአቢ ኣብ ሰላምን ኣብ ልምዓትን ዘይኮነ
ليتن معالتنا بكوينات كحدرن كوعلن يجلي إيشيا تقيموا لي شو إزتاتي مثلتي مجلسنا يلوم معنا أي برلمان أي أبي أحمد بقى كوح يا باخل كل عكمي إلو بحجي تصورنتنا زيرو تحت زيرو إلو أبي أحمد مش شعبيان هو واحد سو شعبيان هو واحد إنك أدبا يقبرني صباح انتهي يقبرو حبيرنا خنوريا لو مليت انتهي يقبرو حبيرنا خنورينا زعارفو حيلتاتا يكون حيل عقمتاتهم مناني هو أبي أحمد زنبرم ركبات بتاتي هو أبي أحمد من قسقاساتهم كله أب عين الدرون أتي هو أبي أحمد حج بقى بعين عمتي مخنياتو من اساي تግራይ ዝተዋህለለ ዓቕሚ ኣለዎም ኣብ ዓድሎ ኮፊሉ ናብዙ ጻኸይ ወጽእ ስቆይኑ ኣብ ጎጎዝኡ ኮፊሉ ጸኒሕዎም ኣሎ ነዚ ገፋፊፎም ብህይወት መንእሰይ ትግራይ ክትጻወት እዮም ኣብዚ ሕጂ ዘሎ ጸጋ ኣብዚ ሰሙን እዚ ኣብዚ 7 መዓልቲ 9 መዓልቲ ማእለያ ዘይብሉ መንእሰይ ትግራይ ህይወቱ ስኢኑ ኣሎ ኣብ በዓል ያሎ እዚ ናይ ደብራያን ደብ ትግራይን ዓፋርን ኩሉ ከባቢታት ናይ ራያ مسراويت حيل سلام تجراي زرخب بوتاتات ويكا سراويت حيل سلام تجراي زلوا بوتاتات بملو بقى كبيد كوينات تخايدلو درجه خاب قدمت مال جميرو حسابلهم ابز خندي من اسي طفي لتم سبات كندي من اسي طفي هوحات كلته دق حانتنو تحادبت معدو غيرا دم تفاسهم هيوتهم كتحلالفو تغبرو مالا حد حدهم كفالسو تغبراله ازكو وا حزب تግራይ ኮ ወጽዩ ኖ ክብል እኮ ይዝግቦ ደቅ ሓንትኖ አይከውንን ክብል ይግቦ ያ ጻቅጥታት አሎ ጎነጽ አሎ ኃይል አሎ ምዕፋን አሎ በህወሓት ግን በቃ ዛ حداو ኩናት አመንጎ ደቅ ሓንትኖ ዝገብራ ዘሎ ደም ፍሳሰን ህይወት ምትሕላፍን ዝገብርዋ ዘሎ ህወሓትን ባህላውያን ጀነራላቶምን ህዝብ ትግራይ በቃ ማዓንጡ ሸጥ አቢሉ በቃ ያ ይቃወመሎ እንዲ ወይ ከምታ አንተ በዝበልኮ እዚ ህወሓት ንሰራዊት ኃይል ሰላም ትግራይ ክድስቆም መርሐባ ሰራዊት ኃይል ሰላም ትግራይ ነብሰ ምክልኻል ክገብር ጸረ መጥቃዕቲ ክገብር ግን حرام ዝኾነሉ ምክንያት ክኾን ይብሉ ሰራዊት ኃይል ሰላም ትግራይ ስጉምቱ ኮስት ከሎ አታግደፉ ሓድሕድና ዲና ክንፋላለስ ሓድሕድና ዲና ክንጣፋ ሓድሕድና ዲና ክንቃታተል ገለመለ ዝብሉ ፕሮፓጋንዳታት ኣለውና ህወሓትን ፕሮፓጋንዲስቱን ታምቋም ተኮይና ንኹሎም ማዕረ ጉደፉ ምባል ያማእኸን ወዳ ትግራይ كم إرترا خوينا مرح هايمانوت يبلان نمبر تزول مرح هايمانوتا كاب أستراليا زليلو مزيس كما يزبل منجرينو تغيرو كما يزبل دبرتين تغيرو مرح هايمانوت زي أمن باباس من يخم تلو زي من يزبال زي ناي تقراي كاب أستراليا مزي حجي كادره هو واحد كوين كل جزء بزعبه هو واحد مجلس زوج هو واحد كتوت أزقبع أنا بايزوينا هو واحد مجلس خبطون كشيء سمعهم ካብዞም ካብ አውስትራሊያ መጽኦም ናይ ህወሓት ናይ ካድረ ኮይኖም ዘለው ናይ ትግራይ ቀሺ እናበሉ ጳጳስ እናበሉ ምን ስሞም ጠፊኡን እኮ ካብ አውስትራሊያ ዝመጹ ሓደ ግዜ ኣብ አዲስ አበባ ድራማ ሰርሑ ነበሩ ተኣሲረ ተቀፊደ እናበሉ ብቲ ኤርፖርት ኣነ ጠቅላላይቶም ሰብኣይ ዘይፈቶም ቶም ቀሺ ካድረ እዮም በቃ ደብረጽዮን እዮም መንጀሪን እዮም ባህላዊ ጀነራል እዮም ቀሺ ኮን ስለዚህ ትግራይ ወይ መራህ ሃይማኖት ስለዚህ ብላምበር በመራህተ ሃይማኖት አቢልካ ክግዘቱ ይዝግባ ወይ ካ ዓገብ ክባሃል ይዝግባ ግን ትግራይ ኤርትራ ኮይና ኣብ ኤርትራ እቶም ናይ ሃይማኖት አቦ ዝባሃሉ ኣብ ጉድጓድ ሰፊሮም ህይወቶም ሓሊፉ ናይ ገዛ ዕጹ ኮይኖም ኣብ ገዛኦም ህይወቶም ሲኢኖም ኣብ ኤርትራ ዘሎ መራህተ ሃይማኖት ካድረታት ናይ ሻዕቢያ ኣብ ሳሕል ዝነበሩ ፈቆዶ ኣድባራት እና ተንቃሳቀሱ ብኡጌሮም ሻዕቢያ ዝተፋላለየ ዓበይቲ ርክባት ዝገብሩ ነበሩ ሰብ ሸጓጉጥ እዮም ኣብ ኤርትራ ዘሎሲ ኣብ ትግራይ ወላታ ሃይማኖት ኳይትን ትና ኤርትራ ኣማሓዳድራ ናይ ሃይማኖትን
ኣናባብራን ሃለዋትን ትኹነታት ናይ ሃይማኖት ናይ ኤርትራሲ ኣብ ትግራይ ሰፊሩት ተቐይሩትም ሰባት ዝገርም ቶም ቀሽሲ ልክዕ ከምቶም ናይ ሳሕላ ቀሽቲ ኣብ ኤርትራ ዘለዉ ካድረታት ናይ ሻዕብያ ቶም ቀሽቲ ኮብ ኤርትራ ዘለዉ ጳጳሳት ኮብ ብምልኦም ካድረታት ናይ ሻዕብያ ኣብ ዲያስፖራ ዘሎ ቤተክርስትያናት ናይ ህዝቢ ኤርትራ ይግልገለሉ እየ ዝብል ብምልኡ ኤምባሲ ናይ ሻዕብያ ይኮይኑ ዘሎ ህወሓት ከዓ ከምዚ ጀሚራ ዳርጋቲ ሃይማኖታት ኣብ ዲያስፖራ ዘሎስ ኤምባሲ በቃ ናታ ተወከልታ ዘመሓድርዎ ጌራቱ ኣብ ትግራይ እዞም ኣብ ትግራይ ዘለዉ መራሒ ሃይማኖት ዝበሃሉ በቃ መንጀሪኖ በልዎም ወይ ከዓ ደብረጽዮን በልዎም ወይ በቃ ቶም ህወሓት ዝበሃሉ በቃ ኣፈኛ ናይ ህወሓት ማለት እዩ ስሞም እኳ ይጠፊኒ ሰረቀ ብርሃን ደም ዝበሃሉ ቀሺ ጳጳስ ሰረቀ ብርሃን ይመስለን እንተዘይተጋጊእ ሶሪ ስለዚ እዚ ዘሎ ትግራይ በቃ ትዝገርም ትግራይ ሲ ራእይዎም ዞም ኩሎም ትርእይዎም ዘለኹም ዞም ኩሎም ወተሃደራት ዞም ኩሎም ዕጡቃት በቃ በጃ ህወሓት ክኾኑ ኣገልገልቲ ህወሓት ክኾኑ ብመስዋዕት እዚኦም ትርእይዎም ዘለኹም ብኣካለ መጉዳእቲ ዞም ትርእይዎም ዘለኹም ህወሓት ስልጣና ከተውሕስ ካብ ተሓታትነት ክድሕን ዋይ ገርም እኳ እቱም ሰባት ኣነስ ናይ ብሓቂ በቃ ዘቕንዓኒ እቲ ኣብ ትግራይ ዝነበረ ኩነታት ናይ ቀደም በቃ ባይዘወይ ትዘሐጉሰኒ እንታይ ድዩ ትግራይ ህንቋዕ ረኣኽዋ ህንቋዕ ፈለጥኩዋ ብኡ ገይረሲ ህንቋዕ ሓለፍኩ እንደገና እውን ኣብኡ ነዊሕ ዓመታት ኣብቲ ከባቢ ህንቋዕ ነበርኩ እየ ዝብል እቲ ኩነታት ናይ ተጋሩ እቲ ሕልና ናይ ተጋሩ እቲ ሰብኣውነት ናይ ተጋሩ እቲ ስነ ልቦና ናይ ተጋሩ እቲ ትምህርቲ ደረጃ ትምህርትን ንቕሓትን ፖለቲካዊ ብስለትን እምነት ናይ ተጋሩ እንቋዕ ረኣኽዎ ስለዚ ህዝቢ ትግራይ እቲ ትማሊ ዝፈልጦ ኣነ ሎሚ ከምዚ ተኸፋፊሉ ከም ናይ ሕብረተሰብ ኤርትራ ባህልን ልምድን ተላቢሱ ክሪኦ ከለኹ የጉሄኒ በቃ ሎሚ ሕብረተሰብ ኤርትራ ሓድሕዱ ተጨኻኺኑ ሃገር ዘይብሉ ብሃገሩ ክኮርዕ ዝፍትን መንግስቲ ዘይብሉ በቲ ቀታሊኡ መንግስቲ ክሕበን ዝደሊ ብዛዕባ በቃ ስቆኢልካ ኣንፈቱ ዝጠፍኦ እዩ ሕብረተሰብ ኤርትራ ሎሚ ብዚ ግዜ እዚ ዋና ዘይብሉ መራሒ ሃይማኖት የብሉ ኤሊት የብሉ በቃ ስቆኢሉ ንሎሚ ለይቲ ዝሓድር በቃ ሎሚ ከመይ ትወግሕ እምበር በቃ خلاص መጻኢኡ ጸልሚቱ ሕብረተሰብ ኤርትራ መጻኢኡ ጸልመቱ ሕብረተሰብ ኣብ ከባቢና ሕብረተሰብ ኤርትራ ትግራይ እዚኣ ህዝቢ ትግራይ ከም ልክዕ ከም ህዝቢ ኤርትራ ይኾን ኣሎ በቃ መጻኢኡ ጸልመቱ ሕብረተሰብ ትግራይ ንሎሚ ለይቲ ጥራይ ክሓድር ይደልሉ ጽባሕታይ ትኾን አይፈልጥም በቃ ሕብረተሰብ ትግራይ ነዊሕ ዝሓስብ ክቡር ባህልን ልምድን እምነትን ዝነበረ ሕብረተሰብ መሰረት ናይ ሃይማኖት ዝኾነ ሕብረተሰብ መሰረት ናይ ልምዓት ዝኾነ ሕብረተሰብ መሰረት ናይ እምባ ኣይግዛእን የዝብል ዝኾነ ሕብረተሰብ ሎሚ ተደፊሩ ብደቀይ ዝብሎም በቶም ትማሊ ክቡራት ደቁ ልኢኹ ዘድሓኖም ጨቆንቲ መራሕቲ ህወሓት ተደፊሩ ህዝቢ ትግራይ ሓድነቱ ተማናኒሁ ሓድሕዱ ክቃታተል ፍርቆም ሰራዊት ናይ ህወሓት ፍርቆም ናብ ዕጥቃዊ ቃልሲ ዝኣወጁ ሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ሓራ መሬት ትግራይ ተባታቲኖም ሓድሕዶም ደም ክፋሰሱ ብሰንኪ ህወሓት ህይወቶም ክትሓላለፉ ብሰንኪ ህወሓት ናይ ውርደት እዩ ስለዚ ዝታት እቲ ሓፈሻዊ ኣብ ትግራይ ዘሎ ምዕባለታት ደቂ ዓበይቲ ያ ሰላም ንህዝቢ ትግራይ በቃ ሰላም ህዝቢ ትግራይ ሰላም ይዝግቦ በቃ ልዕሊ ማንም ህዝቢ ብእውነት ናይ ብሓቂ ንህዝቢ ትግራይ ሰላም ንብላ ህዝቢ ትግራይ ናይ ሰላም በቃ ንህዝቢ ትግራይ ክቡር ሰላም ይብል ህዝቢ ትግራይ ሰላም ሲኢኑ ኣብ ዝሓለፈ ወርሒ ዝረኣናዮ ብህይወቱ እናሃለዎ ወዲ ሰብ ናይ ውሽጢ ኣካላቱ ተራኢብ ሰንካ ዓጽቦ ህወሓት ግን ከብዳን ክሳዳን እንግዳዓን ሳምቡእ ገመል መሲላ ዋ እንገርም ኮይ በዓል መንጀሪኖ ደቂ 70 ዓመት ኮይነን ደቂ 35 ዓመት ይመስላትም ሰባት ጓል 35 ዓመት ትመስል ምሻዕብያ ኮይና ንትግራይ ትህውኻ ዘላ ምሻዕብያ ኮይና ትመርሕ ዘላ
مش شعبيا خوينا حد حدو تقراوي تفعلوا سو زلا إذا تقراي زيا شو إذا تات يدفع الله عن تقراي إزوم نهزب تقراي نهزب إيرترا من بار كلي أمزلو شقنتي مراحتي شعبيان هو حاتن كا كابقص مدري زطفولو كوناتات يفترلنا وسلام نهزب إيرترا نهزب تقراي نهزب إثيوبيا ملا هزب تخباب سلام يفترلو خلاص أبكال عالم سلام يزولو بقى سلام تساين زولو تخبابي ناي أب إيرترا سلام يلن أب سودان سلام يلن أب إثيوبيا بحفشة سلام يلن أب جيبوتي أب إثيوبيا أب يمن كله بقى تخبابسي كويناتن ورا كويناتن تسمعلون شعبيا الحمد لله يزعن درولون كوينو بقى تزوبا I hope شعبيا تطفيو سلام كخوني تزوبا بقى مالسي هو حد كو دحر شعبيا كو حيل يبلا يا شعبيا هو حد كطفن يزولوا ناقدني خطف كي طفت زدحن حزب تግራይ ስለ ዘየሎ ግን ትዋና በቃ ናይ ጥፋት መፈልፈል ዝኾነ ሻዕብያ ንሲዩ ክጠፍእ ዘለዎ ደቂ ዓበይቲ ስለዚ መደብና ከይነውሕ ያእኽለና ኣብ ናይ ዳሓር መደብና ክሳብ ንራኸብ ሰላም ጽንሑ ክቡራት ተኸታተልቲ ቲቪ ዓወት ከዓ ንሰራዊት ሓይሊ ሰላም ትግራይ ንግንባር ህዝባዊ ማዕበል ብርጌድ ንሓመዱ ሰላም ኩኑ